بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات، وش ءُ وشدل ءُ وژنام بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان باتاں، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائما شات ءُ گل ءُ گنگلاں بات ات۔ اے دیوان پہ شما سمبہینتگ ءُ ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ ءُ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچیگی مئے پینل آپریٹر ءُ مئے کیپٹن دیم پہ دیم نندوک ءُ شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ ءُ گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ مردنی من نزاناں کئے مرچی، بلے وت سر وت گوشاں مراد علی مہر ءُ آصف مراد، کے بزانتی محمد الیاس من بازار ءَ دیست۔ تقریباً آ و نہ بیت کنفرم ایں، بلے مراد علی مہر ءُ تئی سراج الحق ءِ سرا منا شک ایں۔ اودا نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ اے دیوان ءِ سرجمی ءِ نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی 29 نومبر 2022 ءِ سال انت۔ اے ماہ چہ رند گڈی سال گوشگ بیت۔ بلے ما وتی گلیں گوشداروکاں بگوشیں پہ دیوان ءِ ہاترا بہر زورگ ءَ اگاں شما گوں ما جڑت کت کنے، دیوان ءِ تہا وتی شہد ءُ شکلیں گپ ءُ گالواراں ہم آورت کت کنے۔ بلے بیا کہ ما یک کسہے در چتگ ات ءُ آ کسہ ما کمکے کتگ گسر، بلے انشاءاللہ کہ دپ کپی دست کپی گڑا گوں شما شیئر کنیں ضرور۔ بلے مروچیگیں دیوان ءِ تہا جست 2000 ئیگیں۔ باریں کہ ہر وہد شما شے انعام ایر نہ کنے، مرچیگیں جست دیوان ءِ توکا 2000 کلدار ئیگیں۔ او، 75 نہیں۔ جی، بچار نازرک ءُ شاتاپیں گدے کہ پہ سریگ ءَ کارمرز بیتیں، آئی ءَ را بلوچی ءَ چے گوشاں؟ نازرک ءُ شاتاپیں گدے کہ پہ سریگ ءَ کارمرز بیتیں، ایشی ءَ را ما چے گوشاں؟ باریں شما زانے 2000 سوالا، اگاں شما زانت، گڑا شمارا 2000 رسیت۔ 2000 گاڑی اناں، 2000 کلدار رسیت۔ دیوان ءِ بندات ءَ عارف بلوچ ءُ نورخان بیزنجو ءِ توار ءَ یک وشیں ءُ زیبداریں پربندے شمئے گوشانی ندر کنیں۔ شنگکاں شپ کہ ماہکانی ءَ۔ دلگوش ءَ گوں اے جوانیں پربند ءَ بکن، پدا کائیں گوں شما جوڑیں۔ شنگکاں شپ کہ ماہکانی۔ شنگکاں شپ کہ ماہکانی ءَ۔ جی، نورخان بیزنجو ہدامرزی نمیرانیں گشندہ ءُ آئی ہمراہداری ءَ عارف بلوچ کنگ ءَ ات ءُ باز جوانیں ڈوئٹ سوتے ات کہ پربند تاج یوسف صاحب ئیگ اتنت ءُ باز جوانیں رنگے ءَ، باز جوانیں ہنگے ءَ کہ پر بستگ ات ءُ باز وشیں یک تامے، باز وشیں چاشنی ءُ شیرکنی ہے شمئے گوشانی تہا ملما بوت۔ نوں ما کائیں اے دستونک ءِ نیمگ ءَ۔ گمانی لنجیں زرا بچار گوں، منا بشوہاز وتا بچار گوں۔ مبیت چو کہ ببئے شمشکار، رویت وہدے پدا بچار گوں، گمانی لنجیں زرا بچار گوں۔ نزورا زوراک پروش داتگ، مڑینت سنگاں سرا بچار گوں۔ مبیت چو کہ ببئے پشومان، منا گوں کائے دلا بچار گوں، منا بشوہاز وتا بچار گوں۔ نزوریت ہچبر کارون ءِ گنجاں، ترا ہی لوٹیت نوا بچار گوں۔ منا ملامت مکن تو تہنا، وتی ہم زرد ءِ تہا بچار گوں، گمانی لنجیں زرا بچار گوں۔ ہما کہ ساہا چہ دوست داشتگ، منارا دروہیت ہما بچار گوں۔ ببیت بیگاہ تیابی لمبے، گڑا چو وشیں ہوا بچار گوں۔ نزوریت ہچبر کارون ءِ گنجاں، ترا ہی لوٹیت نوا بچار گوں۔ گڑا چو وشیں ہوا بچار گوں۔ لوگ ءِ ڈنا کچکے بسیں، تہا تو نندئے تہا بچار گوں۔ منا تو گندئے منا بچار گوں۔ دل ءِ دریگاں بکن نظارہ، بگندے عشقا علاج بیتیں، بگندے ہستیں دوا بچار گوں۔ بھروسہ نیست انت کہ دورے انچیں، مبیتی آسین بہا بچار گوں۔ یاسین زہیر۔ جی مڑاہداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار MW 981 ءِ سرا من شمئے بیلی، شمئے ہمراہ، شمئے کستر قدیر واحد ءُ دیوان ءِ پروگرام ءِ پروڈیوسر، دیوان ءِ پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ اے دمانا مئے گوما تکنیکی کمکار خالد سہیل بلوچ انت ءُ مئے ہمراہی ءَ مزنیں لڑے، مزنیں ٹیمے، بلے اے دمانا ما کائیں کموکے گپ جنیں شومی عقل مندی۔ برے برے ہنچو ہم بی نا، اشتری مردے نیم راہ ءَ دیست کہ مردے پیادگ ءَ روگا انت۔ گڑا مرد ءَ را گوانکے جت ءُ جستے کت کہ تو کجا کائے؟ مرد ءَ پسو دات کہ من شہر ءَ بوتگاں، نوں پہ کوچگ ءَ روگا آں۔ پیادگ ءَ اشتری ءَ را جست کت کہ تئی اشتر ءِ بار چی انت؟ جوابے دات کہ یک گوالگی دانے ءُ دومی ءَ را ریک مان۔ گڑا پیادگ ءَ پہ حیرانی ہبکہی جست کت کہ شمئے ملک ءَ ریک چہ نہرا بہا بیت، کجام نکرا بہا بیت؟ گڑا اشتری ءَ گوشت کہ ریک ءُ ہاک ءَ کس پہ بہا نہ گیپت۔ جستے کت کہ گڑا تو چیا ریک لڈتہ؟ گوشتے، من یک گوالگے دان زرتگ ات، بلے یک گوالگے لڈگ نہ بوت ءُ پہ من پہ دومی ہما تنگ ءَ یک گوالگے ءَ را ریک مان کت، تانکہ تنگ برابر بہ بنت۔ پیادگ ءَ کندت ءُ درائینت کہ اے تئی اشتر ءِ سرا ظلمے ءُ کسے اے ہبرا بہ اشکنت ترا چیوا کنت، کلاگ گیپت۔ ترا اگاں تنگ کنگی ات، تو گوالگ ءِ دانانی نیم دومی گوالگ ءَ بکتیں ءُ تنگ کتین ات۔ گڑا اشتری ءَ چارت کہ اے سکیں عقلمندیں مردمے ءُ منی دل ءَ پرچا اے ہبر نیاتکگ ات۔ من مدام ہمے کتگ۔ اشتری ءَ اشتر جوکینت، وت ایر اتک ءُ گوشتے، واجہ بیا، من ترا دم دیاں، تو اشتر ءَ سوار ببو۔ مرد ءَ را اشتر ءَ سوار کت ءُ وت اشتری مہارے گپت ءُ ساری بوت۔ نوں جستے کت کہ تو چہ کار کنئے؟ راہگوزی ءَ گوشت کہ منا ہچ کار ءُ روزگارے نیست انت۔ گوشتے کہ تئی چک چنت انت؟ جوابے پر ترینت کہ من سور نہ کتہ۔ مرد ءَ جست کت کہ تئی لوگ ءُ جاگہ کجا انت؟ گوشتے کہ منا نہ لوگ ہست ءُ نہ جاگہ، من ہنچو در بدراں۔ گڑا اشتری ءَ جست کت کہ تئی گزران گڑا چون بوہگا انت؟ گوشتے، من پنڈاں۔ مرد ءَ اشتر داشت، گوشتے، ایر آ چہ منی اشترا۔ من دل ءَ گوشتہ کہ تو دانائیں مردے ئے۔ اگاں دانائی ءُ عقلمندی مردم ءَ چو تئی وڑا پنڈوک کنت، ہدا بہ بارت چشیں دانائی ءَ۔ چوش مہ بیت کہ تئی عقلمندی ءُ زانتکاری من ءَ گور بہ جنت ءُ من ہم چنڈے نان ءَ حیران بہ باں۔ چشیں عقلمندی ترا مبارک بات کہ ترا چنڈے نان ءِ محتاج کتگ۔ ءُ نوں ما بچاراں کہ بازیں انچیں مردم انت کہ تو گندگ ءَ دانا ہاں، بلے آ ترا سوج دیاں، ترا آباد کناں، بلے وت نہ کن۔ ترا انچیں سر ءُ سوج کناں کہ اے زمین ءَ تو چے بکش، ادا زمینے بزور، ادا گاڑی یے بزور، ادا اے کارا بکن، اودا آ کارا بکن، بلے ہمے کارا وت نہ کن۔ نوں تو کہ گوشے ہما عذرا کہ پیش کنئے، تو گوشے کہ منی کرا زر ءُ کلدار نیستیں، تہ اے ردا آ وتی ہمے گپا ایر کن کہ بینکا لونے بزور، زمینے بہا کن، جنے سہرے پروش ءُ بہا کن، پلانا چیزا پرپٹ ءُ موٹل ءُ گاڑی یے بہا کن، بلے اے گاڑی سالے توکا 10 بی بلے وتش نہ کن۔ نوں چاگرد ءِ توکا اے ڈولیں ہم مردم ہستیں۔ مرچی ہمے بابت ءَ ما گپ ءُ تران کنیں مشورہ ءِ سرا کہ ما دومی ءَ را سکین دئیں، عقلمندی کنیں، بلے ہمے دانائی ءُ عقلمندی ءَ وت پہ وتی واسطہ کارمرز نہ کنیں۔ چونکہ دیوان ءِ توکا 2000 جستے ما آورتا ءُ نازرک ءُ شاتاپیں گدے کہ پہ سریگ ءَ کارمرز بیت، ایشی ءَ بلوچی ءَ چے گوشاں؟ اے جست 2000 ئیگے۔ ءُ شما گوں ما جڑت کت کنے 0852، منی آ ٹیلیفون چپی ایں۔ پمے ہاتری کہ ما مگندن نے۔ کسی رنگ بیتیں اگاں ما بگندان نے، مگران نے، ما ہوپار نہ رو، ءُ نہ گندان نے، گڑا بزاں ہچی نیستیں۔ نوں نمبر انت مئے 0852 4143770 کہ اے نمبر لائن بند بوتا، نوں پچاں۔ ءُ شما اودا مئے گوما ہمراہداری کت کنے، بزاں کلوہ راہی کت کنے، 03212551878 ءِ سرا وتی کلوہاں راہی کت کنے ءُ دیوان ءِ براہ جوڑ بوت کت کنے۔ گڑا زوت کنے وتی نرم ءُ نازرکیں ءُ لہمیں لنککاں شہار دیئے، ماں ٹیلیفون ءِ اسکرین ءِ سرا یا ہما بٹنکانی سرا زور ءَ بر دیئے، 03212551878 ءِ سرا، ادا کلوہ مارا راہی کنے۔ ءُ دومی نمبر کہ مئے PTCL line ءَ، لینڈ لائن ءَ کہ دیوان ءِ راستیں دروازگیں ءُ و تچکیں و مادنیں راہیں کہ ادا شمئے آواز ہم صاف و سلہ تر بی، ادا ظلم کسی گوما نہ بی، ادا ہما مردم کاہاں کہ آئی نمبر ظاہر نہ بیت۔ و ما لوٹاں ہم انچو۔ بلے نوں قصور منا چے خالد؟ کس رنگ نہ کن، پدا رندا رنگ کناں۔ پی ٹی سی ایل و منی ہیالاں ایشی و نیٹورک خراب نہ باں۔ گڑا گوش داریں اے پربند ءَ، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ اوشتاتگاں الیوکو سری۔ استاد عبدالستار ہدامرزی ءِ توار باز جوان ءَ، باز وشیں پربندے و دل ءَ نہ لوٹ ایت کہ کٹے بکناں، بلے چون کنیں کہ ما مجبوری ایں کہ شمئے ٹیلیفون کاہاں، شمئے ٹیلیفون ہم وتی ارزشت و بستار ءَ دارنت۔ گوں ما ٹیلیفون جڑت ات۔ جی السلام علیکم، کئے چہ کجا چے؟ وعلیکم السلام، جی سر، ما آصف برات چپلی پیداک۔ جی آصف جان، آصف جان فون ءَ دپا مکن، تئی آواز بش بش کنگ ءَ۔ جی سر۔ آ شر۔ چون کتگ، دپا کتگ آ وہدی؟ جی۔ آ وہدی تو دپا کتگ ٹیلیفون؟ آ ٹیم ءَ دپے نزیک ءَ موبائل سر۔ ہاں، گندے سک نزیک بی نا، آواز بھم بھم بکن نا۔ جی ہو۔ آہو، بس سمجھگ نہ بی۔ جی، مرچی انچو کہ ما اے جست ایر کتا، جست ءَ زانے 2000 جستے۔ باریں بگوشی سر۔ اچھا، نازرک و شاتاپیں گدے کہ پہ سریگ ءَ کارمرز بیتیں۔ من ءَ چوشیں بخت نی 2000، بلے کشان۔ من یلا سنگی لاٹری بھی تئی نام در نے۔ اے حساب ءَ بہتر تھا یا۔ گندے نا۔ جی، جی۔ امید ما کار نہ کناں۔ زالبولی سوال ایں، زالبول گوں تو ہمگرنچ ایں، زالبول مات ایں، زالبول گوہار ایں، زالبول جنین ایں، زالبول چک ایں، زالبول ناکو زتک ایں، براس زتک ایں، گوہار زتک ایں۔ اے ہچ چشیں ہبرے نہ۔ سر، بلے ما واقف نہ ایں چرے چیز ءَ چہ زند سر۔ ہاں، واقف نہ ئے۔ دگہ چے گوشگ لوٹ ئے دیوان ءِ توکا؟ انچو کہ چالاک و ہوشیاریں مردم مئے چاگرد ءِ توکا و سک باز آں، بلے آ ترا پنت و سوج و نصیحت کناں، ترا مشورہ ءَ وتی دیاں، بلے وت نہ کناں۔ اے ڈولیں مردمانی بارہ ءَ تو چے گوش ئے؟ اے وڑیں مردم باز ایں سر، او من کہ بہ گوشیں زرزگاں ہوشکا، انوں من سر سوج کن، بیا پلان کارا بکن، پلان کارا بکن۔ من سوج سک باز، بلے وت ہم نہ کنت۔ وت ہم نہ کن۔ زانے آ مردے زانے چے گو نا آصف جان؟ بلے سکا بکن دا۔ کندگ تیار آ نا تئی؟ تئی کندگ تیار آ نا؟ بالکل سر۔ ہاں، شر۔ گڑا یک سنگتے آ ایشی ءَ ہت کش کشا کہ گوست، جتے توکے نا، پانی توکے جتے، گمی گٹکا مٹکا ہمارے چیاں۔ ایشی ءَ کہ توکا را جت، گوشے او سنگت بدار۔ آئی ءَ داشت، ہاں ابا، گوشی، تو اے پان ورگا روچے چنتے ورے؟ گوشی، روچے من 10 کلدار۔ گوشی، روچے تو 10 کلدار ورے، ماہے 3000 تو ورے۔ او سال تو چنچو بان ترا معلوم ہے؟ او انچو سال تو چنچو سال ورے؟ گوشی، من انچو سال۔ گوشی، انچو سال اے بلائیں زر بان تو اے وہدے دگہ کرولا گاڑی یے سوار تے۔ تو اے زر باید ایر کا کرولا گاڑی پہ وتا بزور۔ گوشی، تو پان ورے؟ گوشی، ہنا۔ تو گٹکا ورے؟ گوشی، ہنا۔ گڑا تو چے سوار نہ ئے؟ شر جی، اگر لگ منت وار آہی گوں جڑگ ءَ آصف مرا، تئی شوقیں کندگ کسے مئے گوشاں کپتاں و مارا ہم وشی بوت۔ 0852414370 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ شمئے ٹیلیفون لائن پہ اے وہدی بزاں گوں ما ہوار بوت کت کن۔ جی، السلام علیکم۔ 2000 سوال تو کائے نا۔ بلے نہ کٹے۔ بگوشی، زانئے نا نازک و شاتا۔ بگوشی، بگوشی۔ سر، چوش کہ آصف صاحب ءَ گوشت کہ زالبول سوالے، من گوشاں کہ دود و ربیدگ، رسم و رواج، عزت و غیرت بلوچی سوالے۔ بلے، ٹھیک ہے۔ جی سر، اے تو گوشتہ، ما میسج کتہ، من ڈائریکٹ کتہ کہ گڑا تو گوشتہ، گڑا قصہ ہلاس بنا، 2000 تو کٹے اگر راست ہیں۔ سر، من وتی دلا یقین نہ ات ہمیشہ۔ ہاں، بگوشی، بگوشی۔ ما ہما کہ لکھتگ و رد داتہ، ہمائی ءَ بگوشاں۔ من لکھتگ ململ نی بارے چی؟ نہ، نہ، ململ نہ، نہ۔ Fail, fail. Computer گوشی، this is wrong. سر، یک کاڑی ویرسی کوشش کتا۔ یک درے کوشش کتا، کوشش او درا کوشش، ہاں۔ انو کوشش جاری ہے، بلے آ چیز نہ ہے۔ آ چیز کہ ما دلیل و منطق گما کاری انشاءاللہ کہ جواب راستے نا، بلے شما بگوشی وتی حیال بورا بتاچینے، پرچہ کہ باز مردم نقل کن، بلے نقل ہم گرگ بی۔ بلے خیر، ما مرچی گپ جنگا ایں، مجیب نادل جان۔ مرچی تو یک سوتے مارا پیسرا بگوش کہ تو فرمائش کنے، دیریں کہ ما کئی توارش نہ کتا؟ جی سر، اگر بیتکا نذیر ناز آواز ہستے، مبارک قاضی پربندے۔ نہیں، نوں من زانی ما آورتگ ہمے کمپیوٹر بلے واش بوتا نذیر ناز ءِ۔ اگر نذیر ناز نہ بی، دگرے بہ بی۔ نبیل قادر ءِ سنگتانی سنگتی ءَ، برادرانی براتی ءَ، ہچ و ہچ نیستیں بھروسہ، مرچاں انچیں دورے اتکا۔ شر، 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 جگر، شر۔ سر، ما کمو گپ جنگ لوٹاں سرحال بابت ءَ۔ بلے بجان، بجان جگر۔ چوشکہ دانائیں مردم ہنچو ما بچاریں کہ چاگرد ءِ توکا یا کہ امروز ءِ توکا منی ہیالاں آہانی تعداد کہ ہست کہ ناداناں چہ کمتریں، نادانیں مردم سک گیشتریں، دانا کمتریں۔ بلے ہر یک دانائی آئی توکا یک دانائی ہست، سوج سرے ہستیں، بہتر ہمیش کہ آ پہ وت اگاں کارے نہ کن، بلے یک نادانی ءَ یا کمزوری ءَ اے سوج ءِ سرا وتیگاں بکن تاکہ آ اے سوج ءِ سرانی سرا عمل کن، بلکہ بیت کن دیمترا آئی زندگی، آئی گزران یک جوانیں وڑیا بی۔ وہدے کہ ہمے دانائیں مردم وتی ابدمانی زندمان جاہ ءَ رو، ہمے نادان کہ اے جاہ ءَ سر بیتہ، بدل ءَ ہما دانا کہ یک نیک دعا کن، آئی واسطہ مغفرتے یا کہ شریں جاگہے اودا تیار بی، وتی دانائی ءَ بزاں کہ نادانانی گوما شیئر بکنے، بیت کت کن شمئے وجہ ءَ چہ یک شریں زندے گوازینت بکنن۔ جی، لک منتوار، باز جوانیں گپ اتاں، قیمتی گپ اتاں، آہگے گوما جوڑگے لک منتوار۔ یک دگہ ٹیلیفونے گوما جوڑگ لوٹی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی قدیر جان۔ ہک کہ تو منی حقاں گوجے بات ئے، تو کجا بوتگے؟ اے 2000 سوال ہے کہ شو درہا کائے۔ اے بلے آوڑیں 2000، آوڑیں 2000 گاڑی نے دلا وش مکن، 2000 نوٹ ہاں۔ ما ہمیشہ مجیب ناکل کو کہ یک کارے ما کوشش کریں زیادہ زیادہ ما 5 روپے بیلنس تو لوڈ بکنیں۔ ہمے کار ءَ کنی، اے کار بیت گوں ما۔ تو مارا بگوش کہ نازرک و شاتاپیں گدے کہ پہ سریگ ءَ کارمرز بیت۔ من بے حالا مردنی کہ یک روچے مئے سنگینیں گوہارے ءَ، بلکنا نسیمہ سبزل کہ آئی ءِ اما جان کہ پلے پشت ءَ منی گپ بوتگ ءَ، اشی من دیریگی شمئے گوشداروکاں، خاص کر من لال جان، لال دیدار ءِ گوشداروکاں و شمئے ہم پروگرام ءِ گوشداروکاں۔ مرچی لال دیدار گار ءَ، من گو بیا کہ مردنی ما آئی ءِ نمبر ہم کار کتا، چیر ترتا، بلے من چو زاناں کہ 75 ایں آخری ءَ، بلے من دگہ ایشی ءِ حال وت گپتگ ءَ، اللہ ءَ سلامت بکن، وش بات۔ بہرحال ترا یادش کتگ ءَ، بزاں نسیمہ سبزل ءِ اما جان ءَ، مئے اما جان انت و مئے گوہارے مستریں۔ من دعا کنی اللہ پاک آیرا وش و سلامت بکن دائما و منی پرمہریں سلام تیوگیں نندوکیں گوشداروکانا۔ جی، جی۔ کہ مات کرا نشتگ ءَ من لوٹ۔ بچا زہیریگ با نا، شما کہ نیا آئے باہر نہ زورے گڑا زہیر کنا پہ شما۔ گڑبڑ بوتہ قدیر سک یک وقتے شما گوں ہمے T20 میچ ءَ مئے گونڈو سجیں پروشتگاں ترین بوتاں سجگا بزگیں۔ اے نہ نہ، اے وش، ایشاں پدا لیب شروع کتا؟ ایشاں لیب شروع کتا؟ ہاں، بلے من ترا پدا وشیں حالے دیں کہ 1 تاریخ ءَ پدا لیب آں۔ سک شر ایں، سک شر ایں، ما پدا کائیں شادی کرو تو منا ترینے، بینگے وارینے، آسکی گوشت بلکنا ہم وارینے۔ آہا، گڑا گرنے۔ جگرا درت کا بینگے شر صورت و شر لذتی لائق پیرینی دپے، بلے ما و پیر نہ، منی یلا تو پیر ئے۔ برے چٹے۔ من پیر ہوں، دنتان یک دو کپتا۔ نے یک دو کپتا۔ جی، گڑا تو نزانے جستا، جستا نزانے جگر، جستا نزانے گئے۔ جستا تو ایرکا، تو دگہ گپے یک کو جنگا، ما ہمائی سر پہ بوگا نو جست تو انگا 2000 ہے، تو مردنی، مردنی۔ من نزان۔ پشت رو، اے چی؟ ایشی ترا پلے پشت گوشینگو۔ قدیر لپی گپ ما وت۔ ما وت نزان، مردنی ما زنا عادت کتا۔ ہاں۔ اے ہرا۔ چیزے، نوں کسے تو گوشدار۔ نوں وتی سرانا کمو لوٹی کہ گپ بجنی۔ بلے، بلے، بجا۔ بوگوش جگر، بوگوش، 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 بوگوش۔ ہاں، تو وقت سوج دوکانی گوشگا ئے نا؟ سوج دوک مارکیٹ ءَ سک باز ایں۔ انسان ہما فیصلہ ءَ بزوری کہ آئی دل کنت، آئی دل ءَ را ہما چیز دوست بو، ہما کار ءَ بکن، کامیاب بی۔ مشورہ دوکاں من تو داشت نہ کناں، مارکیٹ ءَ ہر یکے نشتہ ڈیکی ءِ سرا دم لیکچرے۔ بلے۔ ہاں، بلے بلے پروفیسر نشتہ گوش بدار۔ بلے وتی دل ءَ گپ کہ آئی فیصلہ ءَ مزو کہ پدا پشومان بئے۔ اکثر زندگی ءِ توکا فیصلہ ءَ وت بکن، دگرا را تو دات و ذلیل بوتے۔ ذلیل بوتے۔ صحیح گوشے، صحیح گوشے۔ وتی دل ءَ گپ بکن تو زمانگ ءَ یل دے۔ صحیح گوشے۔ لک منت وار، لک منت وار۔ تئی شاد و شکلیں گپ و گالوار و ہمراہی ءَ کندگانی، ٹوکانی، بلے مردم کہ استیں وداریگاں منا و کنفرم بد دعا کناں، بلکن ترا نیک دعائے بکناں۔ ہچ گارنٹی نیست۔ بلے ما جہد کنیں کہ شما ٹیلیفون ہوار بکنیں کہ لال دیدار وت کندی تو مارا ہم کندینے۔ آہگے گوں ما جوڑگے گوں دلے جہلانکاں منتوار۔ یک دگہ ٹیلیفونے لائٹوک روکاں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، نازش گپاں۔ جی، تئیگی سوالے، 2000ی۔ مچی تو گرانے سوالے کریں، 2000ی کریں۔ گڑا منی ہیال ءَ من 10,000 بکتیں چونا؟ ہاں۔ گران نہیں، آ سک ارزانے۔ بلے ما وتی بورا تاچین ہم، بلے چی بی چی نہ۔ وتی بورا متاچین، بورا ہمودا بند، ہیال ءِ بورا تاچین۔ ہمیشہ بلے چی بی چی نہ بی۔ بگوش گوہر چی۔ بلے سمجھ بیتیں۔ ہاں، سمجھو بایدیں بیتیں کہ نازرک و شاتاپیں گدے کہ پہ سریگ ءَ کارمرز بیتیں۔ اے سریگ ءَ بھی کارمرز کناں۔ ہاں۔ من نزانی نہیں۔ اے ہم نہیں۔ گڑا دگہ چی بوت کن؟ ٹکاں پل۔ من چیزانی ٹکاں پل چی ہے بو؟ اے چی بلا؟ نہیں نا، وت سر وت ہمیشہ تو وت دو دلا گوشتا ہمیشہ۔ وت سرا چو چون بی؟ نو مرچی 2000 سوال ایر کتا، شما شش زر ایر نہ کنا، انعام ایر نہ کنا۔ من بوشاں کہ قائد اعظم پتے نام کئے بوتا، تو دم زان دمانا گوشے کہ جناح پونجا بوتا نا؟ نہ، نہ، ایشاں و زانا، اے و بوتگا نا۔ بزان ہمیشی۔ سری گڑا چے گوشاں؟ ہاں، شر گڑا سریگا سرا کا وتی مہپراران کئے گوشی، شاہجان داؤدے گوشی۔ میک نا۔ بلے۔ ہاں، کسی ہم سک نازرکے، سریگ ہم کنا، پشکی ہم کنا۔ نہ، نہ، اے نہیں۔ کمپیوٹر ماہش گوشگا اے نہیں۔ بل من ترا دلیل دیں، تو منی دلیلاں تپاک بھی کنے، انشاءاللہ۔ ٹھیک ہے، وش۔ اگر نہ گپ جنگ لوٹیں گا۔ مشورہ سرا۔ مشورہ سرا۔ اچھا، تو مشورہ تو کنا برکت وہ ماں۔ باید ہمیشی کہ انسان مشورہ بگی اچ مردم، بلے آئی کہ تی ٹارگٹ ایک کتا، تی منزل ایک کتا، ہما کارے واسطہ، گڑا آ کارے واسطہ کسی مشورہ بکن، بلے عمل بکن، وتی دلے گم بکن۔ پرچا ہچ کہ مطلب انٹرپٹ کنے، لال دیدار بھی ہمیں گپا جنن کہ مشورہ بلے بزور پدا عمل اش مکن۔ اے مرد کہ عمل کتگ، نہ، نہ، گوش دار، نہ، اے مرد چون دل ء کتا، مرد کسے لچے کچی یا نیمگی دان ماں کو، دومی نیمگا ریک ماں کو، گڑا آ مرد مشورہ دا کہ تو اے داناں نیم پہ نیم کتیں وتی میزاں بوتگا۔ اناں، ضروری نہیں کہ آ دو، کسے ہما دانا کسے نیم بکن، ضروری نہیں، بلے ہمیں یک نیمگا ریک مانا، یک نیمگا کسے دان مانا، بس۔ نہ، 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 بزرتیں عمل ہی بکتیں، آئندہ عمل کنگی۔ ہاں، من ترا لتے، لتے مشورہ بالکل بھی۔ اے، چوش کنے شما اے زمانگ نماسگ۔ بلے ہاں۔ ہاں، سر۔ شر۔ پرچہ کہ نہ کنا، نہ کنا، بلے گپا ڈیفا۔ آ چیزا آواز کت، آ ایشانی فیصلہ کہ ہستی مشورہ کت نہ کن۔ جی، لک منت وار۔ آہگے گوما جوڑگے دیوان تہا پہر زورگے بانک سنگینی گوہر۔ سلامت بات سر۔ بلوچ۔ سلامت بات تو ہم۔ بچا مشورہ پمیشکا گوشاں کہ تو دومی مشورہانی سرا عمل مکن۔ پمیشکا گوشاں کہ مشورہ گوش بدار۔ ہما مشورہ کہ ترا اٹریکٹ کنگا ہیں، آ ترا گوش دارگی ہیں۔ آ کہ واقعی نپ و پائدگ مند ایں، آ ترا گوش دارگی ایں۔ تو پرچا اشتر ءِ سرا ظلم کنگا ئے؟ تو پرچا یک نیمگے ریک لڈتا، یک نیمگے دان لڈتا؟ آئی ءِ بارا یکے کن، پرچا کہ آ تئی اولاک ایں، آ تئی واسا نپ و پائدگ ایں۔ اے گپ ادا جنگ بی۔ ٹیلیفون دگہ ہوار کنے۔ جی، تو ٹیلیفون شمئے لائن ءَ منی ہیالا سست و جتا بوت، یا کہ شمئے برداشت تو پارے توکا کمی اتکا۔ دگہ ٹیلیفونے چاریں۔ جی، السلام علیکم۔ واجہ رحیم بخش ناز 75۔ نہ، نہ، من ترا 75 ہی پر کتا۔ آ تو کٹتا، آ تو کٹتا، باج برتا۔ مرچی 2000 سوال برندا زانا ہی نا۔ بلے واجہ، بلے واجہ، 2000 منی کر ریڈی کا، 75 عوام دار مو، چار مو میں گوشان منی واجہ۔ نہیں۔ نہ، کمپیوٹر ما نہ گوشی، گوشی اے نہ۔ انگت کمپیوٹر ساز ہے، نہ منگا ہے نا، اے تو نہ کٹے، ایشی من دلیل گوش ور۔ پکا ہے نا؟ نہ، پکا ہی نہ۔ اچھا، تو واجہ مشورہ بارا گپ جنے دو کپ داری، ما بارے کٹا نہ کٹا گپ کٹا پرواہ نہیں۔ جی، جی، بلے۔ دو کپ در ما۔ بلے، بلے۔ مشورہ، مشورہ شر، مشورہ مردم بزوری شر کامیاب بی۔ کامیاب بی۔ مشورہ مردم بچار، مشورہ گوجا بلے مردم جن چون بی۔ او مردم زانتکاری، نیتی شر تو سرپد معلوم ہے، جی۔ گڑا آئی مشورہ گوش در پر گوجا۔ ہمان ہم جست بکن گو بس سوچ بچار کن، نو آئی عملہ۔ نو کار کن تو دینی و ڈائریکٹ مزدوری زار بندے۔ بلے، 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 صحیح بولے۔ شریں، شریں مردم مشورہ بزوری۔ جی۔ او انچی مشورہ مردم بزوری کامیابی، انچی بزوری نقص ہوا۔ جی۔ مردم سوچی تو فکر بکن، نو بیماری تو بزرتی۔ جی، لک منت وار آہگ ءِ گوما جوڑگ ءِ دیوان ءِ تہا وتی سلامت بات، وش وش بات، ہرچی منی آواز وش کن دوستاں سلام بیت، سلامت بات، شنکو اللہ ءِ مہر باہوٹ، سلامت بات۔ شنکو اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات۔ جی، السلام علیکم۔ جی، ٹیلیفون کتا موبائل ءَ، پدا گپ نہ جنگ ءَ، 384 گڑا چوش چون بیتیں؟ اے وڑا گڑا ظلمے۔ یکے و 08524143770 ءِ سرا مارا ٹیلیفون بکنے۔ 0852414370۔ ادا شما گوشے من نہ کنے، کنجوسی کنے، کنے موبائل ءِ سرا برے۔ جی، لائن صحیح آں، بلے پدا موبائل ءِ سرا اتکگے۔ جی، بگوشی۔ کئے چہ کجا چی؟ جی سر، وعلیکم السلام، من رشیدہ چہ حسین آباد۔ جی رشیدہ، بگوش چے گوشگ لوٹے، جست ءِ راستیں پسہ تئی کرا ہستیں اناں؟ جی سر، من نزانے بلے گوشانے بسی میان گرسیں گا تی شر نے بلے من گوشانے۔ نزانے چون گڑا صحیح بی زانے پدا، نزانے پدا زانے؟ ہاں، یک پسہ آ کہ شر بو۔ ہاں، ہاں، بلکہ نہ شر بو، دور دے مارکیٹا۔ ہاں، مارکیٹا لیلم ہے سر؟ نہیں، نہیں۔ لیلم نہ، نہ، نہ۔ ہاں، دگہ چے گوشگ لوٹے دیوان ءَ؟ گڑا منی گنجائش ڈن نے۔ ہاں، گنجائش ڈن نے، لک منت وار آہگ ءِ گوما جوڑگ ءِ۔ دگہ چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ جی گوہار۔ جی تو مشورے بات گپا ہے۔ اناں، پدا من شما جست کناں، من چون پدا بد کے رشیدہ؟ پکا کنگ لوٹی۔ ہاں، نہ، شر، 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 ہاں۔ بگوش، بگوش۔ ہاں، بگوش، گپ جان۔ ہاں، سر، بچہ شر مشورہ، شر، یعنی کہ تو گندے کہ شر، مطلب شر مشورہ تو دیے کہ تو گندے کہ واقعی شر مشورہ، ما باید یا مشورہ بزرگ شر نہ، آرامے نہیں، تو ہم زانے کہ آرامے نہیں۔ جی بالکل صحیح گوشے، لک منت وار آہگ ءِ گوما جوڑگ ءِ۔ جی، یک دگہ ٹیلیفون۔ آواز، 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 آواز جہل بکن ریڈیو ءِ گا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، عبدالواحد، چون ہے تو؟ جی سر، جوڑ وشے؟ الحمدللہ، ما وش و من جوڑ و برابر ہوں۔ جی، دم برتگے؟ جی سر، ما دست بدے برے یک۔ ہاں، بگوشی، بگوشی۔ یک ترچے من قرآن گوشان کہ سر نی بوتا نا، نرمی نی۔ نازرک و شاتاپیں گدے کہ پہ سریگ ءَ کارمرز بی۔ جی سر، مگنا نہ؟ چی ہیں؟ مگنا۔ نہ، مگنا ہوں نہ۔ مگنا نہیں، نہ۔ ناشانی۔ کم ناشانی۔ کم کہ نزدیک آئے، نزدیک آئے۔ بارے برو، برو، روان کن کمپیوٹر کم کچھ چملوکی جنگا ہیں۔ ہاں، کاشانی نہ؟ انا، اے ہوں نہ۔ انگا برو، برو، زور جان، زور جان۔ منی کرا میں دوئے نہ تا۔ تئی کرا میں دوئے نہ تا، بلے نہ انت ایش۔ آہگ ءِ گوما جوڑگ ءِ لک منت وار، وتی ہیلداری ءَ بکن، چاگرد ءِ ہیلداری ءَ بکن، پرچہ کہ نوں وہد ہم وتی گڈی سیمسر ءَ سر بوتا، کلو ہم استاں، او جست ءِ راستیں پسہ ہم مارا کشینگی ایں۔ جی، آہگ ءِ گوما جوڑگ ءِ شمئے کلانی گوں دل ءِ جہلانکاں منت وار، مرچی اتکا ماشاءاللہ 68۔ اے گوشی چار مومی گوشاں، چار مومی نہ گوشاں۔ کئے گوشگا انت؟ ہانی گوشگا انت۔ جواب بنڈک، مرمر، اناں اے ہوں نیاں، اے ہوں جواب نہ انت۔ مرچی باز وش انت تئی پروگرام۔ او من سک دوست بی۔ او مرچی گوشداروکاں باز وش کتگ۔ کئے گوشگا انت؟ تئی نام نیست انت۔ اچھا، مہر جان مہر گوشگ ءَ، مہر جان مہر تئی لک منت وار، گوں ما جوڑگ ءَ۔ ہمے دابا مارا یات کنگ ءَ ندا بچکان جست ءِ جواب دیگ ءَ چار موم ءِ سریگ اناں اے نہ انت۔ بانی گوشگ ءَ کہ السلام علیکم پلیں برات واجہ قدیر واحد مدام وشیانی امبازاں بات ءِ۔ مشورہ ہما مردم کنت کہ آ وت زانت کار باں۔ نابزانت کدی مشورہ نہ کنت۔ کسی کرا چار مون رنگ جار جٹ باں گشان، چارمی ویل باں و سلامت بات۔ اے نہ، اے نیاں۔ اے درہان یا طارق نوں ترا تجابان چی دیوانہ دوست دارا گوش دارگ ءَ۔ گوشیں کہ سلام پہ صالح وفا، رحیم امراض ءَ، اسحاق اسد ءَ، لال دیدار ءَ، انور ہیرونکی ءَ 414 تو رنگ کنگ ءَ۔ نوں وہد و دگری، آئی وہد ہلاس بوتہ تو پش کپتگ ئے 2000 شو۔ اچھا، سلام دیگ ءَ درستیں گوشداروکاں نسیمہ سبزل رخسار دشتی ءَ را۔ ہمے دابا حمید چہ دشت نیلگا چہ سلام دیگا ایں۔ او دیوان دوست دارگے لک منتوار، گوش دارگے لک منتوار۔ نصیب اللہ کلانچی سلام دیگا انت، گوشیں کہ چون ئے تو دیوان تو ماشاءاللہ کنگے، دوست دارا گوش دارگے لک منتوار۔ ہمے دابا مجیب نادل گوشگا ایں کہ MK، MKML۔ اے چی ایم کیو ایم این؟ اے بزاں جست جواب اے وڑے نہیں۔ جست جواب گوشنگو۔ اچھا، چہ بل نگور کپ کپارا چہ صد گنج دشتی سلام دیگ انت۔ وعلیکم السلام لالا قدیر واحد، تو چون ئے، جوڑ ئے، وش ئے؟ اللہ پاک ترا مدام سلامت بکاں۔ منی سلام ءَ سر بکاں، کئے ہیں رخسار دشتی ءَ و لوٹیت جندے آواز۔ اے 414 مارا رنگ کتا بریں۔ جی السلام علیکم۔ السلام علیکم۔ جی واجہ، کئے چہ کجا چے؟ واجہ، منی نام تجمل حسین ہے، من نشتگ پسنی ءَ نیادی سرا۔ نام کئے واجہ؟ اولی گشتیں۔ تجمل حسین۔ تجمل، نوشاد۔ تجمل حسین نوشاد۔ جی ہاں۔ پسنی ءَ نشتگے۔ پسنی نیادی سر۔ پسنی نیادی ءَ۔ جی، ما جستے کتگ ءَ، باز اہمیں جستے، اگاں جستے راستیں پسہ شمئے کرا ہستیں و بگوشتے کہ نازرک و شاتاپیں گدے کہ پہ سریگ ءَ کارمرز بیتیں۔ جی، باز سلامت، منی فرمائش ہمیشی کہ نذیر جان یک شعری بی خارانی۔ نذیر جان خارانی ءِ۔ اگاں وہد پورا نہ بو، برل ما چہ تو چے پہلی لوٹیں۔ سلامت باتے، سلامت باتے واجہ آہگے گما۔ وعلیکم السلام، والسلام۔ گوما جوڑگے گوں دل ءِ جہلانکا منت وار۔ ہمے دابا مئے بازیں گلیں گوشداروکانی کلوہ ہم ہستاں۔ عزیر چہ دشت ڈڈے ءَ چہ دیوان ءَ دوستدارا گوشدارگے لک منت وار۔ کلیں گوشداروکانا سلام، ترا اے گدا کامران توارا سوتے لوٹ کتا۔ جہد کنیں کہ سوتا کامران دادے اگاں مرچی نہ بوتا دیمتری پروگرام ءَ۔ دلسر بلے گورا چہ نصیر اللہ بخش سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ گوشگا انت کہ مئے چاگردا نوجوانانی کرد باز جوان انت و ما مدام نوجواناں ایر جنیں کہ نوجوان ہچ کنگا نہ انت، بلے آ نوجواناں نہ چاریں کہ آ پہ گوما زندگ انت۔ آ پہ گوما، آ پہ قوما زندگ انت، چہ آ پہ قوما زندگ انت۔ جی، رخسار دشتی بل نگورا چی گوشیں کہ ڈاکٹر قدیر صاحب، اللہ ترا سلامت بکاں، ورنا کرد چاگردے بلاہیں و ہما نوجوان وتی ذمہ واریاں پورا بکنتیں۔ ایش انتگ یک ٹیلیفونی گڈی بہر اتکا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی، قدیر جان۔ یار۔ شما عبدالرشید ڈنڈاری چاپ ڈنسرا۔ ہاں، دل گوشی ڈگ ڈگ، ڈگ ڈگ، ڈگ ڈگ۔ من یار تو جست پسہ گونی 2000۔ 2000 شتا۔ شتا شر ریں۔ داتگاں۔ اچھا، گوشت مگنا یا کہ لیلو؟ اے نئے دوئیں نیا۔ بالکل لیلو یا مگنا ہے، بس گڑا نہ۔ نہیں، اے نہیں۔ شر، شر، آگے گوما جوڑا کہ ماگ دل انچو دگ دگا ہم اگو، بلکہ میں 2000 شو، دگہ ما وتی سرے 11 ٹالیں پٹ پہ گوت کینا۔ لک منت وار آگے گوما جوڑا کہ وہدی، بلے اے ہم نہ ہیں، جست راسے پسہ شمار گوشیں۔ گوں دشت ریگے توڑ بازار چی کوثر کریم سلام دیگن، دیوان دوستدار کے گوشدار کے لک منت وار۔ ہمے دابا شما کلو پیدا کن، جی نقاب یا برقع نہ انت، اناں نقاب و برقع بھی نہ انت، اے ہم نہ انت۔ بندیک، بندیک، اناں بندیک نہ انت۔ شاری گوشگا انت کہ بلکیں بانور ءِ دیم بند انت۔ ہمے گدا گوشے، ما وہ نزانی چی اے، تو وتی حاضری وہ داتا، بلے اے نہ انت۔ جی، ندا بشکن پدا ہتکا، دو موم۔ چار موم انت، دو موم گوں نہیں، بزر چوشو کنا، اے زمانگ منی گوہار کا۔ جی، نسیم محمد دکانداری روگی جواب موٹک۔ اناں اے ہم نہیں۔ دگہ کلوہے اتکا، علیمہ کلانچی سلام دیگا گوشیں کہ قدیر لالا چون ئے تو؟ مدام شات و گل باتے، دیوان باز وشیں۔ سلام پہ کلیں گوشداروکاں۔ اچھا، نوں منی نا جست ءِ راستیں پسہ بگوشیں۔ شما سید گنجا ہم سرچ کت کنے۔ نازرک و شاتاپے گدے کہ پہ سریگ ءَ کارمرز بیتیں، آئی ءَ را گوشنت چی؟ آئی ءَ را چی گوشاں؟ نازرک و شاتاپیں گدے کہ پہ سریگ ءَ کارمرز بیتیں، آئی ءَ را گوشاں الپ مدہ آ بے رے وا الپ نون، آب روان، آب روان۔ آب روان گوشگ بیتیں کہ نازرک و شاتاپیں گدے کہ پہ سریگ ءَ کارمرز بیتیں۔ الپ مدہ آ بے رے وا الپ نون۔ سید ءَ سرچ کنے، ڈکشنری ءَ سرچ کنے، شمارا راستیں پسہ دپ کپیتیں۔ گوں ہمے جست ءِ راستیں پسہ ءَ لوٹیں چہ شما چی اجازت، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ 2000 کلدار بچتگاں، باندا تگیں دیگہ دیوانے واسطہ مارا کار دیاں۔ گڑا لوٹیں اجازت۔ سریگا سرا کاں وتی۔